صلوات ہکا پڑھو تے سارے پڑھو، مجلس شروع کروں۔ وݙے وݙے بندے سݨ لئے نے، کوئی ساہی شاہی کڈھݨ the time ہی ہو ڳیا ہے۔ تے آندا میں کدی سال بعد ہک واری ہاں۔ تہاݙیاں محبتاں آوݨ نہیں ݙیندیاں۔ سارے ذاکر میرے توں بہتر تے چنڳے پڑھݨ آلے۔ میں ذاکراں دا جتیاں جوڑ۔ انجے دھنگی وچ جا ودے بݨینے آئے۔ وݙیاں بندیاں چ جا بݨا لینی سوکھی تے نہیں ہوندی۔ اتے ٻہݨ آلی، منبر تے ٻہݨ آلی نہیں تاں تلے ٻہݨ آلی۔ کوئی کربلا آلیاں نویکلی جئی جا ݙتی ہے۔ کیونکہ مینوں تسلی ہوئی ہے، جینوں بھیݨ بھرا ذاکر آکھن، اوہو ذاکر ہو۔ نفسیاتی طور تے بڑا مطمئن ہاں، کیونکہ ہݨ سٹوڈنٹ لائف نہیں۔ ذاکری دا ہک پیریڈ چنڳا گزار لیا ہے۔ ہݨ ذاکری منواوݨ دے دن نہیں، ہݨ ذکر حسین اچ پیغام سݨاوݨ دا حق ہے۔ چونکہ ذکر حسین پریچنگ ہے، خود ایک تبلیغ ہے۔ ہک صلوات پڑھو، مجلس شروع کرو۔ جیکوں محمد ہتھاں تے چایا ہے، حسین اوں ارتقا دا پتر ہے۔ جیکوں محمد ہتھاں تے چایا ہے، حسین اوں ارتقا دا پتر ہے۔ حسین کولوں مدد منگی کر، حسین مشکل کشا دا پتر ہے۔ سارے ذاکر مضمون پکا تے آندے ہن، مینوں تاں آندا کوئی نہیں۔ مینوں پڑھیندا ہے مجمع۔ میں مجمع دے نال نال پڑھنا، مجمع ٹھڈا ہووݨ لڳ ڳیا تاں میں آپ بھارا بندہ۔ او مڑ وی تپ لیندے ہن، میں نہیں تپدا۔ مینوں ٹھڈے ٹھڈے نعرے نہیں سݨاوݨے۔ میں فرمان پڑھے، جو اپنے نام کی بلندی چاہتا ہے وہ ہم میں سے نہیں ہے۔ میں منبر دی قسم ہے، کداہیں سوچیا ہی نہ ہئی بھئی بندے سانوں دعوت ݙیسن تے اساں ذکر ودے کریندے ہوساں۔ صرف آیا سے بھئی ثنا خوانی اچ جا بݨ ونڄے، چار ݙنگ عبادت دے تے گزر ونڄن۔ تے نہ ہی پتہ بھئی ݙیرے تائیں بندے سݙ لیسن۔ اے پتہ کوئی نہیں۔ سناں کی نوک پہ سر عالی شان کس کا ہے؟ اے ہݨ کہیں بی بی توں پچھ نہ، تیرا پتر مینوں سوہݨا نہیں لڳا۔ او آکھسی توں ملوٹا خاک آلودہ ویکھیا ہوسی، نہاتا ہویا ویکھیا، کرنڈی دے سوٹ اچ ویکھیا، لٹھے دا سوٹ ہووے ہا، سرمہ پائے ہووے ہا، کریم لڳی ہووے ہا، زینت آلیاں چیزاں۔ اوندیاں اکھیں نوں جو سوہݨا لڳدا ہے، او زینت آلیاں چیزاں ملا کے آکھسی میرا انج سوہݨا ہے۔ بازار اچ ہک مسافر لنگھیا ویندا ہے، اس نیزے تے سر ݙٹھا ہے، او آہدا ہے، سناں کی نوک پہ سر عالی شان کس کا ہے؟ سینا ہک وقت مینوں مختصر ݙسیا ڳئے، میں چاہناں وقت تھوڑا پڑھاں تے پڑھ پورا لواں۔ سنا کی نوک پہ سر عالی شان کس کا ہے؟ یہ کون ہے جو خدا کی زبان بولتا ہے؟ ہمارے ہاں یہی توحید کا تصور ہے، بغیر جسم کے بس لامکان بولتا ہے۔ بس کوئی فلسفہ نہیں بیان کرنا، کوئی فضائل دا باب نہیں پڑھنا، صرف مصائب پڑھنا ہے۔ نصیب دی بات ہے، مصائب در مصائب توں ڈھیر سݨ ٻیٹھا ہے۔ تے چار ارمان دے جملے اساں وی آکھ لئیے۔ ہر مجلس اے بانی گھر کیسٹ لا کے ہی سݨ سڳدا ہے، سی ڈی لا تے ہی مجلس سݨ سڳدا ہے۔ پھوڑی پواݨ دا، لوگاں نوں دعوت ݙیݨ دا ہک مقصد ہے۔ متاں انہاں رووݨ آلیاں چ او ہی آند ہووے جیندی ہنج بتول نوں ضرورت ہے۔ متاں او مجلس اچ رووے تے بتول آکھے، تیری پھوڑی میں قبول کیتی ویندی ہاں، میرے مظلوم دے زخماں دا علاج لبھ ڳیا ہے۔ تسلسل مصائب، 30، 35 منٹ دا مصائب اتنا ہی میں پڑھنا ہے، اور بھیݨ بھرا دے حصے چوں پڑھنا۔ ویکھو، ہر جگہ تے دو قسم دے بندے ہوندن۔ کتنے؟ دو قسم دے۔ کہیں فوت کیتے ہوون تاں بھی دو قسم دے، کہیں خوشی تے ہوون تاں بھی دو قسم دے۔ میں موت دے لفظ آکھاں، موت تے دو قسم دے بندے کیہو جئے ہوندن؟ ہک تاں او ہوندن جنہاں رووݨا ہوندا ہے، کجھ او ہوندن جیڑھے ویکھݨ آندن۔ ویکھݨ آلیاں دا تعلق ہووے نہ ہووے، او ویکھݨ آندن۔ تے ویکھݨ کی آندن؟ کتنا کتنا کوئی قریبی آئی، جتھے جتھے اس مرݨ آلے دے احسان ہن، پتہ کرائیں رووݨ آلے the condition کے، بھیݨ بھرا دے میت تے کتنی پئی روندی ہے، ماں پتر دے جنازے تے کیویں پئی روندی ہے، پیو پتر تے کیویں پیا روندا ہے۔ او ہݨ رووݨ دے ارمان اتلے ویدھن۔ وت کئی ایہو جئی ہوسن جنہاں دے نہ رووݨ تے انہاں دے دل اوکھے ہوسن۔ اس تے احسان ہن، کیوں نہیں رنا؟ اے ڈھیر لڳدا ہئی، کیوں نہیں رنا؟ اے لوگ ٻاہر وت تبصرے کریسن۔ جیویں توں مجلس تے آندیں، کئی تے ایہو جئن جیڑھے پھوڑی تے رووݨ آندن، صرف اس واسطے آندن جو 72 لاشا چھوڑ کے محمل تے جو ٻہہ ڳئی آئی تے پچھدی آئی، سجاد، اے اٹھ ہک ٻئے نوں کے آہدن؟ تے رت رو کے امام آہدے ہن، اماں، حیوان ہک ٻئے نوں آہدن، آرام نال ٹریا ہے، اے کدائیں نہیں چڑھیاں۔ الحمدللہ، بس۔ میں انہاں ذاکراں چوں نہیں بھئی جتنے تئیں کوئی بندہ مرے نہیں، میں پڑھی رکھاں۔ میں اتنی دیر پڑھنا جلے عبادت ہو ونڄے، میں نا حصہ ہو ڳئے۔ جئیں مر ونڄݨا آئی، او جیندی رہی۔ جئیں دی پہلے قتل تے ہی مک ڳئی آئی، پتہ ہے 36 شہراں چ کیویں جیندی رہی۔ پھر چوتھے امام فرمایا، میں 72 ٹکڑا ݙٹھا ہے جگر دا۔ مسلمان، میں انجے نہیں رنا، بے وارث میرے بابے نوں کدائیں نہ بھلیں۔ اینوں بازاراں ڳلیاں چ جلوساں دی شکل چ لوکاں نوں ݙسیں، جیڑھی بازار ڳئی آئی، او بے جرم آئی۔ میں تینوں اس دی اجرت دادی بتول توں لے ݙیساں۔ اے بڑے کریم ہن۔ توں سمجھیں میں جو رووݨ آیا ٻیٹھاں، جیڑھا وقت اتھے لڳ ڳیا ہے، ایندا صلہ ہی کوئی نہیں۔ نہیں، بڑا صلہ ہے۔ ہک بی بی the جوان پتر مر پیا، جیلے دفن کر تے ہٹے، ادوں چن چڑھ پیا محرم دا۔ اس آکھیا، 10 ݙیہاڑے تے ہݨ حسین نوں روساں۔ بتول دے پتر دا چن چڑھیا ہے، اپݨے نوں نہیں روندی۔ 10 ݙیہاڑے حسین نوں رنی۔ 10ویں دی شام جیلے ہٹی ہے نا دربار حسین چوں، تے قبر رستے چ آئی۔ آہدی ہݨ محرم ہی مک ڳئے، ویکھی تاں ونڄاں، کل ودی روساں۔ جے قبر تے آݨ کے ویکھے تے ہک برقعے والی بی بی روندی ٻیٹھی۔ تے ہولے ہولے آہدی ٻیٹھی، کوئی پتہ ہی تیرے بعد ماں دی نبھدی کیویں پئی۔ جہان تے تیری ماں ٻہوں اوکھی ہے۔ توں اوندی اوٹ ہاویں، توں اوندی ٹیک ہاویں۔ پچھوں کھلو کے آہدی، بی بی بھل ڳئی، اے تاں قبر میرے پتر دی ہے۔ تے قبر توں اٹھی کے انجے کنڈ کر کے ٹری رہی ہے تے ہولے ہولے آہدی ویندی ہے، میں کئی بھلݨ والی ہاں۔ توں 10 ݙیہاڑے میرے نوں رنی ہے، اڄ وقت ملیا ہے، میں تیرے نوں رووݨ آئی ہاں۔ کہیں دا ارمان کریسیں تاں کوئی تیرا کریسی۔ کم از کم اس دا تاں ارمان کر، جیں تینوں غیرت ݙسی ہے۔ کتنیاں برقعے والیاں مجلس وچ آئیاں ٻیٹھیاں، جیندیاں حویلی چ ٻیٹھیاں، او مطمئن ہے۔ جیڑھا نال رلا آیا ہے، اس وجہ توں لایا ہے، ویسیں روسیں متاں پردے چ آئی ہوئی ہووے۔ آکھے چا قرضہ لہاوݨ آئی ہیں، میں راضی ہاں۔ ہر کوئی بتول دی دھی دی رضا ودا ڳولیندا۔ تھکے تاں نہیں؟ تھوڑا جیہا، تھوڑا جیہا ایاں 5 یا 4 منٹ ہور مزاج ملا، تھکیندا نہیں۔ نہ کوئی تیرا امتحان لوݨا ہے۔ امتحان تیرا میں کیویں لے سڳداں؟ میری کے مجال ہے؟ جتنے تھک ڳئے ہو، اتنا آرام نال رو لو۔ او بھیݨ تاں اڄاں سکدی ہے، کوئی میرے غریب نوں رووے۔ اڄ وی مستوراں نوں آہدی ہے، اللہ نہ کرے تیرے پئے جیون، جے کوئی مر پوی، روویں اپݨے نوں، میرے نوں یاد تاں کریں۔ جیلے توں میرے نوں یاد کریسیں، میں تیرا رووݨ بھرا دے غم وچ لکھیساں۔ اڄ وی علی دی دھی آہدی ہے، نہیں رو سڳدی، ونڄ کے جنت البقیع نہ ونڄ، غریب جو ہیں، نہ ونڄ شام۔ بی بی، جیݙے ہی غریب ہوسو، کوئی تہاݙا گھر تاں ہوسی۔ میرا ایݙا غریب بھرا ہے، توں گھر اچ پھوڑی پا، میں پرسہ جھلݨ توڑ آ ویساں۔ بس ہک جملہ ہور تمہید دا آکھ کے، میں چار ویݨ آکھ کے ممبر ݙیواں بزرگاں نوں۔ زہری چوتھے امام دے دربار اچ ہے، مولا، میرے پتر دی شادی ہے، شامل ہووو۔ امام رت رو کے فرمایا، اے اکھیں خوشیاں نہیں ویکھ سڳدیاں۔ انہاں اکھیں کئی سہریاں آلے کشتے ݙٹھن، کئی گھوٹ مریندے ݙٹھن۔ بولے، مولا، اگر تساں شادی تے نہیں آندے تاں وت میں شادی ملتوی کرینداں۔ معصوم فرمایا، شرعی حق ہے، ضائع نہ کر، واجب دے قریب ہے، مہربانی کر، میں نہیں آ سڳدا۔ میں کوئی اکبر دا سہرا ݙٹھا ہے؟ میں کوئی اپݨا قاسم وسدا ݙٹھا ہے؟ زہری زمین در ویکھ کے رنا ہے۔ آہدا، مولا، نہ آندے ہو، جواب ہی ݙیندے ہو، وت میں کیویں خوشیاں کراں؟ سرکار فرمایا، اگر توں چاہنا میں ضرور آواں، وت ہک ممبر لا، ویہڑے چ قالیناں پا، لوگاں نوں دعوت ݙے، حسین دی مجلس ہے، میں آساں۔ میں بابے دا ذکر سݨن۔ اچھا۔ زہری آہدے میں راضی ہاں۔ زہری ٹرݨ لڳا، اے پردے چوں آواز آئی، سجاد، جے زہری مجلس کریندے، ہر بندہ ہی تاں نہیں نا سمجھدار ہوندا۔ زہری نوں آکھ، جے مجلس کرویندے تاں انوں آکھ ہک قنات لیسی، پردہ چنڳا بݨیسی جو علی دیاں دھیاں آہدیاں ہن، میں بھرا نوں رووݨ کاݨ سکھدی ودی ہاں۔ زہری آہدا منظور ہے، آہدا میں آ کے پردہ لوایا، مجلس شروع ہو ڳئی۔ میں آپ پڑھدا پیاں، میں ݙٹھا پیو پتر آئے، لوکاں دے آخر تے ٻہہ رہے۔ مجلس مکی، جلے مجلس مکی میں گھر آیا، میں بیوی نوں آکھیا، سݨا، پردے دار چوکھے ہن؟ آہدی، خیر آوی، پردے دار مرداں توں ڈھیر ہن۔ اس آکھیا، جے مرداں توں ڈھیر ہن تاں ہکے ڳل دا جواب ݙے، انہاں مستوراں چ علی دیاں دھیاں آئیاں؟ زہری دی عورت زمین در ویکھ کے آہدی ہے، ݙٹھیاں تاں کوئی نہیں، البتہ تیرے سوال کرݨ توں مینوں محسوس ہوندا ہے، ہک میلے برقعے والی بی بی ہائی، جلے توں آہنا ہیں نا میرا امام انج زین توں لتھا ہے، تے او ٻہہ کے آہدی ہائی، میں نیڑے دی گواہ ہاں، زہری میرا اس توں اوکھا لتھا ہے۔ میں راضی ہاں۔ نال تینوں دعا کرینا، جیڑھے کوکاں مار کے پئے رہندے ہو، علی دی دھی کدائیں اپݨے غم وچ نہ، میں نوکر ہاں۔ مٹی توں اٹھی اٹھی کھڑدی آئی تے آہدی آئی، زہری میرا اس توں اوکھا لتھا ہے۔ تداں دے لوکاں پھوڑی پاوݨی شروع کیتی، متاں بھیݨ بھرا آندے ہوون مجلس اچ۔ اتنا ہی میں پڑھنا ہی، دعا گو ہاں، خاص کر روندی اکھیں نال دعا کیتی کرو۔ جتنے ٹر آئے ہو، مولا تمام دی حاجات پوری کرے۔ انشاءاللہ او حویلیاں وسدیاں رہن، جیڑھے مظلوم دے غم وچ رووݨ آئے ہو، انہاں دا صدقہ وسدیاں رہن، جنہاں دیاں اڄ تائیں وت نہیں وسیاں۔ ہر کہیں دے اجڑن توں بعد ہک رت ہوندی ہے۔ کوئی جدݨ ہی اجڑیا، کوئی 20 سال، کوئی 30 سال، کوئی 50 سال بعد وت وس پیا۔ پتہ نہیں کوئی بھیݨ بھرا ہے، انج اجڑن جو اڄ 1500 سال مک ڳئے۔ جئیں وساوݨا ہے، او اڄاں پردہ غیبت اچ رت ٻیٹھا روندا ہے۔ تے منݨ والے مٹیاں تے ٻہہ کے ودے روندے۔ راج رنیا سہݨی نانکی نگری چھڑے۔ میں خطبہ ہی نہیں پڑھیا، کوئی رباعی فضائل دی نہیں کیتی۔ دو شعر آکھݨ تے میں مصائب شروع کیتا ہے، بلکہ اس دعا نال پیا پڑھنا، شالا حسین دی بھیݨ دا مصائب نصیب ہووی۔ جتنے ٹر آئے ہو دعا کرینا۔ مجلس توں بعد جلے ولے، علی دی دھی تیریاں ساریاں خواہشاں پوریاں فرماوے۔ تیرے ولݨ توں بعد تیری ضرورت پوری ہو ونڄے، او دا صدقہ جیڑھی اتھوں شام ونڄ کے آکھسی، میں جیندی کیوں ولی آیم۔ تیری مجلس چوں پھپھی بھتری انج ٹردیاں ہن جیویں بے وارث اٹھیندن۔ ہک ٻئی نوں آہدیاں ہن، اتنے کربلا ہووے نا، مینوں برقع تاں ناہی بھلݨا۔ اچھا، میں تیرے نال وعدہ کرینا، جے تیرا مزاج ہے تے توں جاڳنا ہے۔ ہݨ تیرے رووݨ توں میرا دل بݨ ڳیا، میں ویݨ آکھاں۔ دعا کیتی کر، پتر زخمی ہووے، گزر ویندی ہے، شالا دھی زخمی نہ ہووے۔ پتر زخمی ہووے، پیو ماں پٹیاں کرا کے سم ویندن۔ جے کوئی دھی نوں زخمی کرے، نہ بھرا سمدن، نہ پیو سمدن۔ غریب ہوسی، بوہا ݙے کے آہدا ٻیٹھا ہوسی، مینوں پتہ ہوندا اس زخمی کرنا ہے، کدی امیر ہوواں۔ پھردا ہووے ہتھیار منگیندا ہے، سڄݨاں نوں آہدا ہے، بھڄ آؤ، میں اجڑ ڳیاں۔ بدلہ لیساں، کدائیں اوہدے بارے سوچیا ہئی جیڑھی کربلا توں شام تائیں بھرا دے زیور چم کے روندی آئی؟ نہیں سمجھا سڳیا۔ پھر ہک مزاج ہے، میں جدے ٹر پمنا، وت ٹر پمنا، میں کہیں دی نیت نہیں ویہدا۔ پہلا زخمی رسول ابو لہب تماچا مارے، ابو طالب کمان ٹیڑھی کر کے سر اچ مار کے فرمایا، علی دے بابے آکھیا، میرا محمد کوئی بے وارث ہے۔ لوگاں پتھر مارے، علی مدد کیتی۔ ابو جہل تے لہب پکڑ کے چوک اچ مریندے پئے ہن، جیلے 4 سالاں دی زہرا برقع پا کے ٻاہر آ ڳئی۔ اس ویلے دے کافر ہک ٻئے نوں آہدے ہن، کجھ نہ آکھو، دھی دے ویہدیاں پیو زخمی نہ ہووے۔ میں تاں تیرے توں انصاف پیا منگنا جیڑھے رووݨ آئے ہو۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ تساں تھوڑے ہو، کافی ہو، میں راضی ہاں۔ بتول ٻاہر آئی، لوگاں آکھیا، دھی دے ویہدیاں پیو زخمی نہ ہووے۔ آؤ دعا زمانے دا زخمی علی۔ 18 پتر چاوݨ آ ڳئے۔ کوئی قاتل ودا ڳلیندا ہے، کوئی زخمی پیو نوں سنبھالی ودا ہے۔ ہک ایہو جیہا ہئی جیڑھا پیو دے عمامے دے ٹکڑے سینے نال لا کے آہدا ودا ہے، بابا مینوں قاتل دا ناں ݙس جئیں میری ماں بیوہ کیتی۔ آؤ تریا زخمی حسن، جنوں مرݨ توں بعد لوگاں تیر مارن، کدی عباس اڳوں آندا ہئی، کدی حسین آندا ہئی۔ آہدے کھڑن جے تیر مارݨ دا شوق ہووی، کربلا لڳی آویں۔ امداد مل ڳئی، کربلا 72 شہید تے حسین ڳیا۔ ہر کٹھے ہوئے نوں چایا ہے، چھڑایا ہے، بچایا ہے۔ تا تلانک ولائی ہے، آپ جیلے زین توں لتھا ہے۔ 70 قدم تے بھین کھڑی آئی، نو قدماں تے دھی رک ڳئی۔ جیلے قاتل خنجر مارݨ لڳا ہے، بھین خیمے ٹر ڳئی ہے، دھی نال رلدی ڳئی۔ جتھے خنجر پیا چلدا ہے، ہتھ رکھ کے آہدی ہے، نہ مار، ایݙے زخمی آپے مر ویندن۔ دنیا دے جتنے زخمی آئن، ہر زخمی دی مدد ہوئی۔ آؤ مدینہ محمد دا ہے۔ عمر تھوڑی ہے مگر سر دے وال سفید ہن۔ مٹیاں تے ٻہہ کے آہدی بیٹھی ہے، وے بابا میرا بھرا کوئی نہ آئی۔ پچھو کون ہے؟ خالی ولی بتول ہے۔ جیندی پاروں علی آپ آہدے ہن، حسنین کائنات دے مرداں چوں وݙا مظلوم میں ہاں۔ بابا کیویں مظلوم ہے؟ علی آہدے ہن، میرے اکھیں ویہدیاں لوگ زہرا نوں مریندے رہن، میرے ویہدیاں پسلیاں بھڄدیاں رہیاں ہن، ہتھ زخمی ہوندا رہیا ہے، میں چھڑا نہیں سڳیا۔ آؤ زہرا توں بعد دوئی زہرا زخمی آئی۔ پچھو کیڑھی زخمی ہے؟ چھتری شہر دے ہر چوک اچ جتھے قاتل دا دل بݨدا ہے، ہتھ نپ کے مریندا ہے۔ بھرا دے زیور چم کے آہدی کھڑی ہے، سجاد، بابے دے قاتل نوں آکھ مینوں اتھے نہ مارے جتھوں میری رت بند نہیں ہوندی۔ انج نہیں؟ اے مصائب دا قرآن ہے۔ میں انجے زمین تے نہیں رکھݨا۔ میں او رحل کھلا ڳلینا جتھے حسین دا مصائب ٹھاندا ہووے۔ میں پہلے جملے چ ہی آکھیا، میں ہک زخمی دا ذکر کرنا ہے۔ او دنیا تے پہلی زخمی حسین دی دھی ہے، جیندی عمر 4 سال ہے، جیں پیو چھڑوایا ہے۔ جیلے پیو زخمی ہو کے شہید ہو ڳئے، تے جیلے آپ نوں قاتل مارݨ لڳا ہے، کہیں نہیں چھڑایا۔ کیہو جئی ذاکری سݨنا ہے؟ مینوں جبر پڑھݨ دا ول نہیں آندا۔ دوران سفر، بس آخری بین۔ دوران سفر ہک پہاڑی دی اوٹ تے تھکی ہوئی آئی، ݙری ہوئی آئی۔ 4 سالاں دی ٻچی، ہک قتل ویکھے اوکوں نندر نہیں آندی۔ اللہ ڄاݨے کیویں 72 جنازہ برداشت کر کے تے محمل تے اسے واسطے ٻہہ رہی جو ماء جو جیندی آئی، متاں ماء سفراں چ مر پوے۔ ہک منزل ایہو جہی آئی ہے جتھے پہاڑی دی اوٹ تے سم ڳئی۔ آکھاں چا لفظ، نہیں تاں چھوڑ ݙینا، امتحان نہیں لیݨا۔ پہاڑی دی اوٹ تے سم ڳئی، ٹردے ٹردے محمل منزل تے رک ڳئے۔ شمر آکھے ادی، تیرے بابے دی سانگ نہیں ٹردی۔ رت رو کے آہدے، مینوں پچھݨ ݙے بابا، جے ناہی ونڄݨا شام، مینوں ݙسیں ہا، میں پھپھیاں قید تے نہ کرائیاں۔ یا سانگ توں آواز آئی، سجاد ویکھ، میریاں تریہی محمل اچ ٻیٹھین۔ اپݨی ویکھ نا، اس لے وت رنا ہے۔ سید آہدا کمینہ، تہاݙی اٻہل سنبھلݨ ہی نہیں ݙتا۔ میری 4 سالاں دی بھیݨ پچھلی منزل تے رہ ڳئی ہے۔ میں بھیݨ گھن آنداں۔ شمر کمینہ آہدا، توں نہ ونڄ، میں وینداں۔ اس گھوڑے دا رخ موڑے۔ ہو سڳدا انہاں ڳلاں دی تساں مرد ہو، تہانوں سمجھ نہ آوے۔ اے دھیاں بھیݨاں اے ڳل سمجھ سڳدیاں ہن۔ شمر دا گھوڑا مڑے یا محمل توں انج لتھی ہن جیویں عباس زین توں لتھا ہے۔ انج محمل توں لتھی ہن۔ سپاہی ہک نیڑے آن کے آہدا، قیدی، تیرے پردے دار انج کربلا نہیں رنے، ہݨ کیوں پئے روندن؟ رت رو کے آہدا ہے، میری ویہڑے دی ہک بتول رہ ڳئی ہے، جیکوں لوݨ او ڳیا ہے، جیندی شکل ویکھ نہیں سڳدی۔ اے تائیں پئیاں روندیاں ہن، اے لائے آسی مگر جنازہ، اے ساریاں مر ویسن جے او مر کے آئی۔ اس ویلے سپاہی آہدا، قیدی رت نہ رو، ضمانت ݙینا، نہ مریوݨ ݙیساں تے جیندی گھن آساں۔ سپاہی گھوڑا دوڑائے، ردھے ہتھاں نال دعا ٻیٹھیاں منگدیاں، اللہ شالا خیر نال ولے۔ سپاہی آہدا، میں ݙٹھا ہے پہاڑی دی اوٹ تے ہک ہتھ تھوڑا ٻاہر نظر آندا ہے بلند، جیلے جھکدا ہے نا، نہ آواز آندا ہے۔ آہدا لڳدا ہے تاں کہیں کوں مریندا پیا۔ پتہ کراں کون ہے جنوں مریندے۔ سپاہی آہدا، جیلے میں گھوڑے توں لہہ کے نیڑے آواں تاں 4 سال دی بچی ہے، جیڑھی پتھراں چ منہ لکیندی ہے۔ اے جیویں مریندا ہے، ہولے ہولے آہدی پئی ہے، جتنا مارنا ای مار، ہݨ بابے ریت بے وارث آں۔ جئیں چھڑاوݨا ہائی، او رت ودا روندا ہے۔ سپاہی تلوار کڈھ کے آہدا، خبردار، ہݨ مریسیں، میں جنگ کریساں۔ اے حرامی آہدا، توں کیوں لڑدا ہیں؟ تیری کے لڳدی ہے؟ بھاویں دشمن آئی۔ آہدا، میری نہیں لڳدی، توں کیوں مریندا ہیں؟ آہدا، میں تاہیں مرینا، میرے دشمن دی دھی ہے۔ سپاہی تلوار زمین تے سٹ کے آہدا، حیا کر، پتر ہووے ہا تاں مار چھوڑیں ہا۔ اے تاں دھی ہے، دھی تاں دشمن دے بوہے تے آوے، لوگ قتل معاف کر ݙیندن۔ ہک ایدے ویدھیاں پیو ایدا مارے، ایدے بھرا کٹھے نی، پامال کیتے نی، لٹیائی، بھائیں ٻالیاں نی، رسیاں پوا کے جتھے دل کیتئی مارے آئی، جے جیندی ودی اے۔ ہݨ توں مریسیں، میں تیرے تے حملہ کریساں۔ شمر آہدا، وت توں گھن آ۔ سپاہی آہدا، میں نال ٹریاں شمر دے، متاں مڑدا ہووے۔ اے آہدا، میں اپڑاوݨ ڳیاں، چند قدماں توں بعد ہٹ کے آواں، جے میں ویکھاں تاں بچی کوئی نہیں۔ سپاہی آہدا، میں ݙر ڳیاں۔ میں آکھیا، ݙری ہوئی آئی، کݙائیں ٹر ڳئی۔ آہدا، میں قدم چاوݨ لڳا یا میرے کنڈ پچھوں آواز آئی ہے، رک ونڄ، میں بے وارث ہاں۔ سپاہی آہدا، جے میں مڑ کے ویکھاں، دوزانوں مٹی تے ٻیٹھی ہے، نکے نکے ہتھ جوڑی ٻیٹھی ہے، چاچا سپاہی، مینوں اس نوں نہ ݙیویں، لڳدا ہے بے اولاد ہے۔ اس مینوں اتنا ماریا ہے، میکوں نندر نہیں آندی۔ سپاہی آہدے، آ بی بی، میں تینوں مریوݨ نہ ݙیساں۔ آہدے، آ میں تینوں گھوڑے تے چڑھاواں۔ سپاہی آہدا، میں ہتھ ودھایا، ٻچی پچھاں ہٹ کے آہدی ہے، مینوں ہتھ لا نہ، میں سیداں دی بتول ہاں۔ سپاہی آہدا، جے ایݙی پردہ دار ہیں، گھوڑے تے کیویں چڑھسیں؟ آہدی ہے، تینوں کیا پتہ، مستور تے گھوڑے دی سواری حرام ہے۔ سپاہی آہدا، تے پندھ کیویں کریسیں؟ آہدی ہے، میں تیرے گھوڑے دے اڳوں بھڄدی ہاں۔ سپاہی آہدا، تیریاں تلیاں نرم ہن، پتھریلی مٹی ہے۔ جیڑھے اولاد والے ٻیٹھے ہو، چھیکڑی ویݨ پیا نا۔ سپاہی آہدا، میرے گھوڑے دے اڳوں بھڄسیں کیویں؟ اے آہدا، میں کوئی آپ بھڄݨا ہے، میں تاں گھوڑے تے ہوساں۔ تے ٻچی آہدی ہے، میں کوئی اپݨے کاݨ بھڄݨا ہے۔ سپاہی آہدے، کیندے کاݨ بھڄسیں؟ آہدی، اس قافلے چ ہک بے وارث ودی ہے، جیندا میرے بغیر سکا کوئی نہیں۔ آہدا، اتنا آکھ کے بھڄ پئی ہے۔ آہدی ہے، وے بھرا، رک ونڄیں ہا، تیرے میرے بغیر کنڈے کڈھݨ والا کوئی نہیں۔ آہدا، جتھوں پیر چیندی، خون the photo بݨ ویندا ہے۔ سپاہی آہدا، میں سمجھیا ٻچی مر ویسی۔ آہدے، اچانک فوج چ داخل ہوئی ہے، نہ پھپھیاں نوں ملی ہے، نہ ماواں نوں۔ آہدا، جتھے قیدی کھڑا ہئی، اوہدے سامݨے مٹی تے ٻہہ کے رو رو کے آہدی ٻیٹھی ہے، جے اجازت ݙیویں، میں تیݙی کنڈ دا چولا چاواں۔ بھرا پچھدا ہے، کیوں چیندی؟ آہدی ہے، میں جو لبھدی نہ ہم، وے ویکھاں، تینوں قاتل ماریا تاں نہیں۔ سید آہدا ہے، جے ماریا تاں کے کریسیں؟ آہدی ہے، یتیم ہاں، میں معافیاں منگساں۔ سپاہی آہدا، ٻچی فوج اچ داخل ہو ڳئی ہے، میں سمجھیا ہے بھل ڳئی ہے۔ آہدا، ناویں گھوڑے دے ڳل اچ ہک سر آہی، جیندے منہ تے منہ رکھ کے آہدی ہے، وے چاچا، میں شام دا پندھ نہیں کر سڳدی، میں شام دا پندھ ہکو ویݨ کرنا۔ سڳدی، میں شام سینے تے ہتھ مارنا ہے، حسین دی دھی کن۔ سڳدی، میں شام دا پندھ نہیں کر سڳدی۔ چا زیور آپ لہا، اے نہیں رت رکدی میݙیاں تلیاں تے۔ چاچے دے منہ تے منہ رکھ کے ہکو ویݨ کیتس۔ وے چاچا، آکھیں تاں محشر تائیں کجھ نہ منگاں، میری ہک حسرت۔ کیڑھی؟ رو کے آہدی ہے، میکوں شمر مریندا جا جا تے، ہک آکھ میکوں مروا چھوڑے۔ میکوں شمر مریندا جا جا تے، ہک آکھ میکوں مروا چھوڑے۔ میݙی موت دے بدلے چاچا سئیں میݙے ویر دے زیور لاہ چھوڑے۔ ودا دھپ تے ٻہندا تپ ویندن۔ ودا دھپ تے